کوئی لمبی مجلس میں بالکل تھوڑی نوکری، دعائے غلام عباس فرید کا سادی پوری ماہ حسین جی قبول کرے، آمین. اکثر دعا قبول تھی سی، ادھے بندہ آمین نہیں آکھے. ہر عبادت کا مقصد دعا ہے، نماز تو بعد دعا نہ منگو تو مالک نماز قبول نہیں کرتا. دروازے لو ان منگن دے، میرے چپ خاموش دوستو، لو دروازے ہیں، یا اللہ کا دروازہ یا 14 کا دروازہ. بھائی نالین عباس، مولد تمام ذاکر آزادار، ہر بندے دے نصیب وچ نہیں کہ مظلوم دی پھوڑی بچھاوے. میرے لفظوں کی سمجھ آتی پی ہے، انہیں بچوں کو آرام کرا چاہیے. یہ دولت تے نہیں کہ سارے سیدی بڑے زمیندار پین بکھر بیل مربع دے مالک ہیں، اس تو علاوہ کروڑاں پتی پین کدا مجلس نہیں کرائی. سنتے بیٹھے ہو، عقیدہ کھڑا پڑھنا تو اندر بعد ایک بند پڑھنا یا دو بند. پھوڑی وہ چھیند ہے جڑے چپ بیٹھے ہو، جن کی ڈپٹی حسین کی مال آ چھوڑ. میرا بابا پڑھدا کہ ظلم ہوں بھی تھے، قیامت تک تھے راسن، تھے ہوں بھی تھے، پانچ پانچ قتل ہو ویندن، خودکش حملہ جو کر دین آزاداراں تے جو فوج تے، ہن بھی مسافر چائنا دے ہیں بندے جڑے تر چار شہید تھے کراچی. اللہ قرآن وچ پیاد ہے کہ انسان دا قتل پوری انسانیت دا قتل ہے. لالا لتا پیچھا کریں، وہ گناہ تھی سی پیچھا کریں، حسین دی قبر ہے. میرے ہاسی نہیں، ہسن کی گل نہیں. تیرے پیو کا جنازا پیو ہو، میں سید ہوں سلطان کا پتر ہوں، میں تیرے پیو کے جنازے کو لتاں کراں تو میرے کو فیر مار دے سن. یہ ان کی پھوڑی تھی آیا بیٹھے جی لاش ترائے دیوارا تھوک دے پہ رہی ہے. سن دے بیٹھے ہو جو نہائی نہیں کی تھی، بس انتظار مقام میں اس کو تھوڑا پڑھنا. میرا بابا پڑھدا ظلم میرے الیکشن دروسے تھیندے ہوں بھی تھیندے. سارے بکھری چی ایک پاسوں پانچ قتل تھے، ایک پاسوں تر قتل سن دے پیو، اٹھ اٹھ بندے قتل ہو میں سن دے بیٹھے ہونا. مگر میرا بابا پڑھدا کہ جڑا ظلم چاچا کربلا تھی ان کی مثال نہیں ملتی. میرا بابا پڑھدا امتیاں پہلے آل نبی دا پانی بند کیتا ہے، پانی بولو یا پانی کوئی نہیں بولے کرو عبادت تھی. چلو ایک بڑھڑا روے میرا حق بن دے میں پڑھا، محنت نہ جی نصیب ہی چوسی روسی. رات جو ڈلدی پئی ہے ان کا سلا نہ بانی دیونے، نہ میں، نہ محمد حسین شاہ، نہ سٹے سیکرٹری، نہ نالین عباس، ان کا سلا تک دیونے حسین دی زخمی ماں. اور سلا لین دی جڑے اتھوں عبادت کر دیں مولا رنگ لاوے نالین عباس، اندے بابے کو کیڑا سلا ملتا ہے؟ خوشامد نہ کھڑا کر دینا میرے پیو کی تھی نہ دادی ذاکر ہو رہی ہو دن تو بابے زرغام بابا شاہد جڑا میں کو عمل پسند ہے نا، وہ جڑا لو ترے دیوارا جلسہ تھی دے تو مظلوم دی پھوڑی تے بے کے مکانا دین دے ہیں جھلین دے بھی ہیں. یہ بہت بڑا سلا ہی ہاں جدہ تے کو قبر جو پتہ لگ سی. انتظار ختم. میرا بابا پڑھدا کہ وقت ظالم مسلمان تساں کو کٹھے، بولو تساں کو کٹھے. آخری لفظ دے بعد ایک وین
ਸ਼ੀਆ ਸੁਨੀ ਹਜ਼ਰਾਤ ਵਕਤ ਕੁੱਠਾਈਆਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਤੇ ਜ਼ਾਲਮ ਮੁਸਲਮਾਨਾਂ ਘੋੜੇ ਰਹਿ ਗਏ ਬੰਦ ਸੁਣਾਵਾਂ ਤਾਂ ਗੁੱਸੋ ਦੀਆਂ ਨਾਲ ਇੱਕ ਬੰਦ ਪੜ੍ਹਨੇ ਬੋਲੋ ਸਾਰੇ ਜਿਹੜੇ ਨਿੰਦਰ ਬੈਠੇ ਨੇ ਉਹ ਨੋ ਬੋਲੇ ਜਿਹੜੇ ਜਾਗਦੇ ਬੈਠੇ ਨੇ ਇੱਕ ਸ਼ਾਮੇ ਗਰੀਬਾਂ ਦਾ ਵੈਣ ਇੱਕ ਬੰਦ ਫਤਹ ਲਗੀ ਬੇਜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹੀ ਹਾਇ ਕਰਨ ਵਾਲਾ ਆਖੀ ਤੁਹਾਡਾ ਬਣਦਾ ਕਿਹੜਾ ਮਸਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਗਈ ਬਲ ਪੜਾ ਜੀ ਬਾਬਾ ਲਗੀ ਬੇਜੀ ਵੇਲੇ ਵਧੀਆ ਸਾਹਮਣ ਵਾਲਾ ਜੋ ਕੋਈ ਨਾ ਉਹ ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਬੈਠੇ ਹੋ ਚਾਰੇ ਪਾਸੋਂ ਆ ਗਈ ਆਸ਼ਮਾਰ ਗਿਆ ਏ ਓ ਵਿੱਚ ਖੈ
ਜਿਹੜਾ ਬੰਦ ਪੜਦਾ ਨਮਾਜ਼ ਦੇ ਸ਼ਬਦ ਯਾਨੀ ਕਿ ਤਹੱਜਦ ਦਾ ਟਾਈਮ ਸੀਵਣ ਲੈ ਨਲੈ ਨਬਾਸ ਹਿੱਕ ਸੀ ਗਈ ਉਸੀ ਥੋੜੇ ਬਾਅਦ ਨਮਾਜ਼ ਦੇ ਸ਼ਬਦ ਦਾ ਟਾਈਮ ਹੈ ਮੁਸੱਲੇ ਤੇ ਰੋਣੀ ਤਾਂ ਝੋਲੀ ਵਧਾ ਜਿਹੜੀ ਔਖੀ ਦੁਆ ਹੈ ਦਿਲ ਚ ਰੱਖ ਮੰਗ ਆਖਰੀ ਵੈਣ ਮੇਰਾ ਬਾਬਾ ਪੜਦਾ ਡੀ ਡਾਵੀ ਦੇ ਗਲ ਦੇ ਅਦਾਈ ਸਣੀਆ ਪਤਾ ਹੈ ਗਾਦੀ ਦਾ ਹੈ ਕਰੇ ਜੀ ਬਾਬਾ ਜੱਜਾ ਆਸ ਫਿਰਾ ਓ ਥੀ ਖਦਾਮ ਗਈ ਆ ਕੋਲ ਸਜਾ ਜੀ ਨੌਕਰਾ ਮੌਲਾ ਅਰਸ਼ਾਂ ਦੇ ਬਖਤ ਲਾਵੇ ਮਲ ਪੜਾ ਨੌਕਰਾ ਨੌਕਰਾ ਓ ਭਾਈ ਜੀ ਨਹਾਵੀ ਦੇ ਜਿਹੜੇ ਬਾਰੀ ਚੌਵੀ ਸਾਲਾਂ ਦੇ ਜਵਾਨ ਤੁਹਾਡੇ ਸਿੱਧੇ ਆਖਰੀ ਮੈਂ ਜੱਜਾ ਆਸ ਫਿਰਾ ਕੀ ਖਦਮ ਗਈ ਆ ਕੋਲ ਸਜਾ ਨੌਕਰਾ ਨੌਕਰਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਕਿਆ ਦੀ ਹੈ ਤੁਹਾਡੇ ਸਿੱਧਾ ਬਣਾ ਦੀ ਹੈ ਲੁੱਠੀ ਹੋ ਸਾਡਾ ਨੌਕਰਾ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਜਵਾਨ ਆਦੀਏ ਲੁੱਠੀ ਹੋ ਜਾਜਾ ਇੱਕੋ ਸਜਾਦ ਬਚ ਗਏ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 21-22 ਜੂਨ ਇਮਾਮ ਬਰਗਾ ਗੁਜਰਾਂਵਾਲਾ ਨਿਜ਼ਦ ਬੰਗਲਾ ਯਾਸ